البتہ تمو اوس اکہ ساتن بشتیاب گزرمت پہ درائے سہ تم سن موج تم کور بابس آلو یمس رحیم صبس دس یہ وعدہ کیا مے مریا وی نیچو تہ بہرحال ام دس دس نا سہ آئے مود نی کی تل تمس پردہ تھوت سہ زندہ ٹھیک چی مغال تو کیا تھا پہ سہ ژائے سہ نبر اندر اور لکھ تہ جمع گمت اندس مد دفن کرنس خاطر تو پہ ژائے سہ موج تم سن اندر ام تل تمس پردہ تھوت سہ اس بالکل وچان سہ زندہ تو بہرس پہ امس نش لکھ اور پہ یس زن کھانس موجہ بیس اس نا اولاد آن کی یم تہ زن اوتن آئے امس نش تم خالی درائے نا کی تم بنے اولاد تم خدا نخواست ہو کی یہ سا یہ بے ہوش ہندس حالتس مزے اصل پہ البتہ اس یہند ام اس رحیم صاحب لیکھت پہ آو بند امس تخلص دن یہ بند آو تیل یم سن اجازت اس بند رخصت اس بند اگر کھان اور یہ ہے دروازس پہ واتہ پہ اس دپان بند گو ولو سا اچو پتہ مطلب گو ولو ولو پتہ نیران اس تیل تہ ون بند تمہ سات ون بند گو ات آو لیکن اجازت بند رخصت بند ات پہ آو امس یہ تخلص تھو رحیم صاحب بند رحمت یم اکہ پہل خاندانس مزے روزن ول تعلق تھون ول پہل خاندانک اور یم مجذوبی یمن اس نا پیر فقیر کم مجذوبی یم ماج ہند شکم مزے اول مقبول خداوندی کرمن کرمت ماجن ووت دن سا تلہ گھنیا کن بمبر تم یہ سا یہ وارا سوچ دت دن یہ مے ون دن نا مشن تلہ ضرورت کی مے گھنی بمبر پہ زائ تمس دس کچھ دس کہ تمس زائ کہنی چی برابر اور تم ونکس تہ زندہ تم ساری لڑکہ تک بلبل فراق ونڈو گلن انتن سہ مدن وار بلبل فراق ونڈو گلن انتن سہ مدن وار صبحکہ وقت نور آو پھلن عالم ومیدوار صبحک تو وقت نور آو پھلن عالم ومیدوار نظرے چانے بیمار بلن انتن سہ مدن وار بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ناظرین محترم تھی وچان وائس آف صوفیزم تو بہت تہن میزبان بٹ ساحل ناظرین محترم تہ پاؤ چت بزم تواریخ سہ اخ پروگرام یت من وادی کشیر یم تہ تمام بزرگ یم تہ صوفی کرام یم تہ سانہ وادی کشیر اندر بزرگ تہنز تواریخ تہنز حالات زندگی تہنز کرامات تہ تام واتناون مز بھرپور کوشش کران ناظرین محترم آج سے تیسی اکس بیس مشہور معروف زیارت شریفس اندر تشریف فرماون یہند زن اسم شریف رحیم صاحب بند علیہ رحمہ تو ناظرین محترم یوزن زیارت شریف موجود دیوسر علاقہ مز یوزن دیوسر پہ کی کلو میٹر دور واقع اخ مشہور تو معروف علاقہ تو یہ زن خاص طور پر پریت برسوار یمن عاشقن خاطر اخ محفل سما لگان تو یت مز یم تہ مشہور معروف گلوکار یت محفل محفل سمہچ رنگت دیوان تو ات ست درود و اذکار ختم موضوعات تہ یت انعقاد سپدان یت مز زن واریا تعداد مز لک یت بڑ جوش و خروش سان عقیدت و احترام سان یہ شرکت کران تو ناظرین محترم اس سی یہ زیارت شریف خادم موجود تو یمن نش یو زان یم زیارت شریف اس زن بزرگ تشریف فرماون اہز کی حالات زندگی تو یم زیارت شریف کی تواریخ تو پکو کرو بسم اللہ السلام علیکم السلام علیکم وعلیکم السلام گڈنیت یو تہد اسم شریف زان مے حس ناؤ عبدالحمید ڈار بالکل بس یہ خادم یہ درگاہس پہ بالکل آج برو اٹھ وری ہت تو بس تہد یم یہ سا یہ اس صوفیزم تہد چینل بس امی شکر گزار کہ تھی وقت وقت یور تو از کی آز تہ آو تھی یت مز سٹھا تہد شکر گزار بالکل لہذا یت گامس ناو موزے ناوا ناوا بنی گام یت ون تو یہ اخ صاحب اخ اس خواجہ رحیم صاحب بند رحمت اللہ علیہ تو یہ آز برو آز گئی ارستھ وری یہ امس مدفون بالکل اور یت ارستھن وری مز یت عقیدت مند یور زائرین اور یم زن عاشق صوفیزمک تم رود گھان یت تن پہ تم برو تیوان تم برو تیوان تو آز تیوان بالکل حضرت تھی نش زان کہ یم زن جناب حضرت رحیم صاحب بند علیہ رحمہ اہس کی ون تو حالات زندگی یہند پیدائش کت صدی من بسان یتک روزن ول روزن ول کنگن سائڈک کنگن کنگن ہور ڈائی کلو میٹر اخ گام اخ تک ون پنجن
پنجنی اسم روزن ول مگر شیم کنگن ڈسٹرک گاندربل گاندربل آ تہ یم اس اکی پہل خاندانس مز اسم روزن ول تعلق تھاون ول اسم پہل خاندانک اور یم اس مجذوبی یمن اس نہ پیر فقیر کا یم اس مجذوبی یم اس ماجن شک مز اول مقبول خدا بند کریمن کرمت اور یم آئی تم پتن و چھن اس یم معلوم کی یم کا سنس مز آئی ونگو نیرن چھس پتا نیرن ہیکو اس ون مگر یہ پیدائشن چھ پتا کی یم سات یم ضلع گاندربل کنگن گاندربل پہ یور تشریف فرمومت تم سات یم اتی شو مدفون یم سات از یم گڈنت یہ حالات زندگی اتی جگہ پہ گزر بالکل جناب یم اتی ونکس مدفون چھ پان یتی بالکل گاندربل پہ آئی یم حیات ظہری طور تم سات تہ اسی یم ات جگہ پہ بالکل بالکل یہ اس تروہن ورین اس یم یتی ام بروٹ اسم تروہائے یم ساتن یم گاندربل پہ درائی ترخصت کور پنس مالس ماجم تو یم وات اسلام آباد اسلام آباد مز آئی ہوکر اک گام اک ہوکر بدس گام بالکل تو توت کھت یم یم اس تات بہن ورین تات پہ کھت یم دور ویری ناگ یم زن کاندر تات بڑ کاندر جی اس تمن نش تات اس تمن اک ساتن بوز نکی مشن پتا کی البتہ تمون اس اک ساتن بجتا گزرومت پہ درائے سہ تم سن موج تم کور بابس آلو یمس رحیم صبس دس یہ وعدہ کیا مے مریا وی نیچو تہ بہرحال ام دس دس نا سنائے مود نی تل تمس پردہ تھوت سہ زندہ ٹھے چی مغال تو کیا تھا پہ سہ ثائے سہ نبر اندر اور لک تہ تر جمع گمت اندس مد دفن کرنس خاطر تو پہ ثائے سہ موج تم سن اندر ام تل تمس پردہ تھوت سہ سا بالکل وچان سہ زندہ اگر کرامات بزرگن یوت ویرناگ ویرناگ پہ کھت یم کونڈ کونڈ اسم بہن ورین بہہ بہہ وری درو یہ تتہ اس تروہن ورین یہ ناوس مز یہ اس گھر اخ سلطان مہان سلطان شیخ تن سی گھرس مز اس تو بہرس پتہ اس امس نش لک اور پتہ یس زن کس موج بینہ اس اولاد آن کی زن اتن آئہ امس نش تم خالی درائے نا کی تم بنے اولاد یہ اس بوزمت اخ تواریخ اور سہ زندے تو سہ گزرے پیور سہ موج یمس ماجی ووت دس وان سا تلہ گھنے کن بمبر تم یہ سا یہ دوہرا سوچ دیت دوپن یہ کیا مے ون دس نا مشن تلہ ضرورت کی مے گھنی بمبر پہ زائ تمس دس کچی دس کہ تمس زائ کہ نچی برابر اور تم ونکس تہ زندے تم ساری لڑکے تم سند اخ گزرو تمو مز سہ عبدالسلام بائے ہمس زامتر لڑکہ سہ عبدالسلام بائے ہمی اس پن عمر مز ساری عمر کر تمہیں رحم صبس پت پت فنا اور سہ اس امس پتہ پتہ آن گون پریت کن محفل مز اور تم تمس ہمیشہ سہ گون یم کم حساب سان پن حالات زندگی گزارن کوشش یم اصل پاٹھ حالات زندگی یہ اصل پاٹھ یم خدا نخواست ہو کی یہ سا یہ بے ہوش ہندس حالت مز کی اصل پاٹھ آن البتہ اس یہ اس رحیم صاحب لیکھت پتہ آو بند امس تخلص دن یہ بند آو تیل یم سن اجازت اس بند رخصت اس بند اگر کان اور یہ ہے دروازس پہ واتے پتہ اس دپن بند گو ولیو سا اچو پتل مطلب گو ولیو ولیو پتہ نیران اس تیل تس ون بند تم سات ون بند گو ات آو لیکن اجازت بند رخصت بند اتھ پہ آو امس یہ تخلص تھو رحیم صاحب بند رحمت ناوا یہ بون گمس متصل اس زن نیشنل ہائی ویس یقن خالی دون کلو میٹر نیشنل ہائی ویس سیچ زیادہ دور کی نیشنل ہائی ویس دور کیا تھی پتہ پن بزرگن نش کی کت بوزمت یت زن اہندس دربارس من زیادہ اہمیت اس دن دن اہمیت اس دن ام بوزمت ہمیشہ گون تم خاص شاعر سند بوزان گون نہ یہ پریت کان پریت کان سند یہ بوزن یہ مے بوزمت یہ پریت کان پریت کان شاعر سند یہ بوزان یہ کی خاص کن یو بوزان کیس اس گئی ہے یمس یہ خوش گھے سہ گئی ہے یہ بوزان ات مز کم پریشانی امس کہ بہ کس نوز یم سات حضرت ونکس یت زیارت شریف اندر مدفون کیا یمو اسا یم سات ظہری طور یہ مے فرمو یمو اسا پنن یارن دوستن ونمت کہ مے تھجو تو یتی بالکل یتن اس اخ جائے ٹھنگا اخ یوس یوزان تم سات زمین یتن کی سترائت کرت کہ اتن اس اخ جائے رسا یت مز یہ ونکس
یہ ہن اتن پنڈ ہش ات پنج مز باقی نبر کریڑ تو اول چکج تو یہ بہن تتن ام ووت تم پن یتن خاص کر تر مز میون مول یا یتن ڈیرس اس مہا سلطان شیخ اس تمس لڑکہ اخ غلام محمد شیخ بیاس کریم شیخ تم تس یوتن بیس میون بڑ بب حاجی رمضان کھانڈے حاجی جمہ کھانڈے یہ مس تم فرمت کہ یتن ہسا کرزو مے مد فون تو پتہ کورک یتن مد فون تمہ دہ اس تاریخ ست ذی الحج بالکل ست ذی الحج تو بمطابق شی دسمبر کنوہ شیتھ تیتاجی بالکل کنوہ شیتھ تو تیتاجی مطابق کنوہ شیتھ تیتاجی شی دسمبر کنوہ شیتھ تو تیتاجی یس مز گزر صبح اٹھ بجے رخصت فرمو بالکل وی یہ زان تہ یہ برسوار منا یت مز ختم الموضوعات اس وچ پان تہ محفل سمہوک یتان انعقاد کر یت مز مشہور معروف گلوکار یت شرکت کران چھ تہ ات محفل سمہوک رنگ دیوان چھ ات متعلق ونتو کیا یمو اسا فرمومت کہ برسوار پیٹھ اس یت لگان محفل یا لاگان ازو پنن یارن دوست یمو اس تہ ہن چھن پتہ کی وی گو یعن پہ بت پریتوس بس یتن ہمسائے بسان تن پہ وچ مے یت برسوار لگان ہمیشہ ختمات مزمات تہ گھن اکہ بج پہ ڈوڑ بج تا بالکل یوتان نماز پڑھو اکہ بج پہ دہ بج تان یہ ختم یہ ختمات مزمات گھن اصل پہ تو نماز پڑھ پڑت پتہ گھن بی محفل سما شروع صبح پہ بہہ بج تا بہہ بج پتہ گھن یہ بند پتہ لگان درود اذکار تو زو بجے پہ لگان بی محفل سما یہ دربار مز وتھن بہن ول یار دوس کیا تمو پکنوا پتہ یہ ام سن کت یا زن سا پکن خبر سہ پکراؤن برہ تمک سلسلہ پکان ون تک پکان تمیک سلسلہ تاز یہ ام سن دہ تن منا ست ذی الحج سہ ونکس تن منا اوتر آز کی دہ گئی تن تو سہ باضابطہ پہ یہ سا یہ سہ دہ منا یہ باضابطہ پہ یہ سا یہ بت باقی چیز مان ژ کھین چنک انتظام کر راتس تسان بہت محفل سما تہ درود اذکار تہ ات کھان پرابلم اس گئی کنوہ شیتھ تیتاجی پہ یہ پکنا سارے دوستن ہند خطر تر عقیدت منان تہند خطر کھین چنک تہ انتظام تہ نش یس زان یمک تعمیرات اصل بہترین تعمیرات ونکس یمک تعمیراتس مز کم سند ات تعمیراتس مز یم ساتن یہ تعمیر یت اس یہ یت تعمیر کی اس جدید ونکس آو بنا یہ بنو خواجہ غلام محی الدین وانی صاحبن سہ اسلام آباد روزان سی آو یوت کنوہ شیتھ پانچ نمتس مز تمی کور یہ تعمیر شروع یہ باغ اس یوت کی یہ زمین یہ تیچی ہن یہ ہن یہ زیارت اچھ پتہ کر تم کم یم سات سہ آو تم یپر خوش گو تم تم تر تپر آز اس تم سات تات مز سات دنس مز اخس بہ عبدالحمید ڈار بیس میون مول بیس یہ سا یہ عبدالغنی نائک غلام احمد نائک اس بیس غلام حسن شاہ غلام رسول کھانڈے یم ات مز سرکرد ات مز تمس دوش بدوش کام کران خاص کردن کر اس وارنو دو ات مز کام اخس عبدالغنی نائک بیس بہ عبدالحمید ڈار بالکل تو تہ نش یس زان زیارت شریف یا اس یہ محفل لگان محفل سما لگان ام کے حوالے سیت کیا تھی یسان کا اطلاع کان میسیج لکن تائیں واتن کوشش کرو اس ونو یہ لکن سن اپیل میسیج یہ کہ صوفی عزمس ست جڑو تو یہ زن آت پہ کرنا آئے وی بنے ات من نئی نئی باقی چیز بچہ آئے ونکس تم ونکس پڑھن سورے کی اس ونو نا تم خدا دینا نادانل تم البتہ تم پڑھن قرآن شریف باقی چیز مگر عمل چھ عمل بغیر تم کرن تو بس تم یژن یی ون کہ تھی جڑو صوفی عزمس ست اور یہ بڑ بار وت خدایس نش نزدیک واتن خاطر بڑ بار وات صوفیزم بالکل بالکل تہ سٹھا شکریہ اس وقت دن خاطر دناظر محترم ازل لنس کون ثجس مائع وجس بو ام زلف خال کہ زال لجس مائع وجس بو ناظر محترم یہ بزم تواریخ اس زن پروگرام جناب حضرت قدر صب بند علیہ رحمہ رحم صب بند علیہ رحمہ تو یم سن تواریخ تو بیے کی کرامات حالات زندگی واتنو اس تہ تام مے امید کہ تہ پروگرام سٹھا پسند آمت پسند ان سی سی بیے تہ یارن دوستن تان پنن عاشقن تان واتن سٹھا کوشش کرن تو کمنٹس مز کرزو پنی رائے ضرور درج تو ناظر محترم اس سی مزید جانکاری خاطر روزیو جڑت یتھی انٹرسٹنگ پروگرام واتن ممکن کوشش کران تو ناظر محترم دیو مے سی میس کیمرہ مین راہل بٹس سی اجازت رضو وچھان ویس آف صوفیزم السلام علیکم